ليدا نقوسن راسن عد حراسن قداسن توقاسن عد قرص سبزل أراراي يقرفولنا سبل اللوات تقراي نعرر راي تولدنا نعرر نعرر راي تفترنا نعرر نعرر راي تولدنا نعرر نعرر راي تفترنا نعرر بريزيدنت جزام محدار تجري أي تجيتا شوردا أو حلفنته أبزنور الأوان ديوم تقلي منيستر أبي أحمد من الاختحلف الله بمسرة مجلسي قدمي منيستر أبي أحمد دما أي تجيتا شوردا كابل السلطان جزام محدار تجري استسانة يمثل نزي مرة جز يزخون الندمة أب محور وجز قدمي منيستر أبي أحمد كم زي كفيل من الاختحلف الله بمسرة حاجة من قصي في درئي سوسان كلتن نص عن قصة الشعات بأواي 350 شعاتن إزوار شهن شعات ميتن تسعان حمشتن عنكز 15 نص عنكز 3 دم بعصري 533 إزوار كل تشحن 15 كومود ماس ممعز أو عيد سلام بريتاريا أي تجيتا شوردا نزحالفو كل التعامتات بريزيدنت جزام محدار كل التجراي كوينهم نزور كتوه بفلايد ما زي ترخب سلام كعك أو نزنورهم لعد نقاغنا مرارحان من قصة فيدرال أفلوتو خمزلون القص علي سراح التون بحوار تقراريونا كمن نسرح إن رقاقزكو نزنورهم سانحيت يمسجن زبد صحيف الله سلام كورات خطاتلتي مدب تجري ميديا نيتورك بزبلنا نابتي وانا تحسنا خنعطو نبر بريزيدنت جزام محدار تجري أي تجيتا شوردا كاب تجري نبدي سبا دحري موصوم نحكمنا نبدوي أغني منبارم إن تزرب زغني انتخون كنتات عنهم دماء عبدحان كنتات كمزركو بدقفت موبيلو إنه وزغني حوريتا يملكت دحرتي بني دكتور دبرزين زمرح بجل حوحات مقتصار أبيات عيو من قصة تجري نجيتا شوردا حويسو زبزح عبال تزنبر جزام محدار تجري نبدي سبا زغنا عن تخون أو خين دما زتفعل ليوك على محتات كستات إنه دكتور دبرزين قبر مكايل كسمع زاني حيوم مسيت تحيزون بريزيدنت جزام محدار تجري أي تجيتا شوردا عب يمدي ميديا زغربون تخونو بركزول مبرهتات كهو وانت سميعهم اي تجيتا شوردان تزارو كاب مفلمتا مختامتي وعد بريتوريا جميرو اتزناره افزاز ما سراح ودو حوحات بزح تغنتات سمع زنورو كوان تخونو قندما اتوعلي نخفرم كاب فصمت سراح تودبن ابومبر تودبن نتي ناي بريتوريا زغنع اكال نتوعلي نخفصمت عنتو يغبرلو نيرو دحرغن اتخونتات بزدنقص ملكو تغيرو منغست فريسو موصيوم نالو كخصي مسمع لمد كوين يولم من زي تتحيزو دما عفتي زنبرا دردر كافتي بيت صحفت حوحات الناس تدولة سألاي عدقرات بوزيحو صرادرون بالنا ايو ناتفحالة اتدردر جزان خوص زتا قبران تخون ازي فسا مسرح حلوف حالفوان اتدرادرتي نعو نحنا برخان وصلنا اينا ناتفحالة يزرب نيروم دحر زي دما جيجام محدار نمتياش بوزيح جيزيزو سدلنا انتخنون انا بريزيدنت نخوخون بتقلع منيستر علاو استقبر الشموات جيزيوي بريزيدنت تقراي نمنتاي بحق منقسي يتصدق إلى تزاريبه بوعلي بريتوريا مسرر نكخون نزارب إلى نيرة قندما أتي ما خلاي كوميتي يخون اتفاز أما أكال دحان يخون ندحريتاين من لسن يلومني ولوم إذن مسألنا أنا تفعل كم زي مسألنا تفلته نفرت كم زي بس إحنا تفلته كم استجويانا تفلته موزح مسواتنا تخفينا بريتوريا خوينا سعر عرول نيرم حدا كأمريكا حدا سو سيدم كابتن أو حتى يلن كم زي سرحنا فلتنا سو دليت هنا ورا قال يوم افتح قرقر تشميم خاناي من بار دليت مسلزنا ورا قالت اي او تو دوك نبل خيدنا دوك نبل جن مفارسين غورو كابستفالو نطبታት حدا كابزو صويتو نافزو ነገር كنا اتيبلنا توخس دوم يبل قمدانا مستمحيشه نغورو دحر نغبر زبلنا تردادنا خينا مسخنا أب خلته معلتي أب سلسة معلت كود أزقب أذنور ميت ناي فيدرال منقصته خناتهم سلسة رده بوشنا جور عسرت معلت وصلوا تعسرت معلتي استخف المسواتنا قلنا صبنا الفوتين سلازي تخصدهم والون كي ترفه كم سعرت زقاصره ليدرشيب يدرس راح فصام ما اكلاي كوميتي اكيو بقى كل ነገር تودي له نوصينا ابون برحوحات ناي روع ጥቅምት 23 أو زفر مولو ساعات لما أنت زي فرمها نبرخنا نوصلنا طفينا لنا زي صحف سيف it's recorded أي سرزن أنا استلا أخلي مراتي
عد قرات التحيزة كل نجر كفرسيو نوصل لنا هم قليل خا فرم لما عندي سو مستفرمه حرزو صو مجلس له هو هاتي ملكتون من قستفري سون باقل جلس بهالزرواتات مزيو تاهم وينهم ديسون تقورنا لهم إلى بحديثه ديسون تقورنا لهم in fact ناي فيدرال من قست تدادر زنورسب أي نقبل عندهم زول زلوا ونعهم ديهم زي قبل زلوا ويس نتطلع على سمعهم زي قبل زلوا حرم حيشم كم ودي خمس جيرنا هم من قسون وسي قروك ساون من لسقع زي تسبوينا in fact حد يزفقيه فيزيكالي كاب حدا غازوس أنا مخانو زت عصام زموسلو حساباتون يقرون يرى أنا ذكر مايك هامر ماتيس نحر زي ودا خوينو ملصم يبلن له دورة زيني حرتاني عندي ملصم كنا عقو حترينا سرحنا وانسينا أتليسن أي حتى نايت ديليجيشن مرحية سو مايك هامرز كم ما قحتون تنت لازم تأس بقى حي بحيث خيمة تملس تواحد لله غيرنا ما أتليس سلسة مع الكوير اللي نفار نمد له نحر تاهون كايله حاجتين ناي زي تحتني أي أقولها لهم سأل أي مقالة آتيو وردت ما مقالة سألات آتيو وسو كيف ترنا مسئلة حرب زغونة سلمت بتزول قطري مصمو جوين قورنا زبحان بحر أنا ممس أنا يترفن تايز سكفل على كاي زغونة فري منا مستملسنا وين ديسكومفورت كم زنورة راح يكون نفس الحر ما بقرص أنزراو جميل من قست النت حديقو منا مالت ومبري حديقو منا مالتي قبرت حدقت مخانا تريفو مالتي يسرح بس أمهم دليتو ناي وردا صفات بيت حلفت خي ترفه ناشن شنا نوعلو عدل بيت صحفت خم دليتو عند رولو دنور عدل تعازي كعصو اكتيف ستيب يوسيد انا 55 مكتلات كتمدب لزرزر مسين ناي بيت صحفت حلف خي ترفه سو تمديو لي لاست مينيت كاوكابيني زغيرو فلدي ناماني نمغيرو ليا تمديوات اللي دنور بوتا حقوس ودفاي حقوس تمديو اللي دنور بوتا امانيل وزن سو امانيل يا اسايمنت حزب مسؤول شغرول عقم لو كساو سرحه بزح شغرين ورنا دحرنا زي هون ነገር تول ساعه so from the get go ወይ كطرنفت ازاز قبل خلሎ ወይ ተይዘ ይኮይኑ ካብናትና ድሌት ወጻይ ዝንቃሳቀሰሉ ዕድል ተልዩ ክንخلፈልና ዝብል ብውሳኔ ፕሪቶሪያ ዝብሉን ስለዚህ ይጠቅስ ክንልዕሎ አዲስ አበባ ንኸደለና ኢለ ቅሪበ ክንልዕሎ ዶ ዋዋ ሕዚ እንደገና ህዝቢ ጊዜያዊ ምሕዳር أمتياش زنقيعو بجت زنقيعنا نابله وزن صرطرو له زي خونا نغير العلنا ناب زي خونا نغير كاين اتو زول صراحه فصامي بعد خلق لي زب اي كحلوه كنو العدودو سلمنتاي بريتوريا خيت تقسه بناي طالقا غبنت اواج طرح شو متواهي وزول كن العلو اي لعل توهي صراحه فصامي وسيله ابز زل وسعات كاري زرواي أفتا ناي ناتهم شومت استقرت لا دبدابي مالتي هو أفتا بريتوريا هو ناي بريتوريا اسمه معون سلازخونه بسترونج تا اسمه بوزيشن كن كراهر تراوينا كنلعلو الى حسب قريب ايت العلو يتباهلك اكسبليسيتلي እንደገና ናብሪ ሕልት መልሰና እዚ ስለዚ ዝዝ ጣዕመካ ዝኾነ ነገር ተወስድ ሞ ኣብ ዘይ ጣዕመሉ ሰዓት ግን خالي زرواتات تمص مالتي صوتي ديليوريتلي زغبر زنبر سرح حزي او ድሕሪ ምጥያሽቲ ጊዜያዊ መምሕዳር ድማ ስሩዕ ስራሕ ንምጅማር ጻውዒት እንትገብር ኣብ ቦምበር ውዱ ሕወሓት ድማ ከም ውዱ ንመያየጥልና ዕድመንት ንገብረሉ ድሓን ንስኻምርሓዮ ትልምውን በኣኻይ ወዳ ኢሉኒ መድረኽ ዓዲመ ብድሕሪ መጋረጃ ግን ውዱ ሕወሓት ዘይሳተፈ መድረኽ ተገይሩ ተባሂሉ ጎስጓስ ድሕሪ ምጅማሮም እትፈጻመ ስራሕ ነቲ ጊዜያዊ መምሕዳር ንምሕንካል ናብ ውቕሮ ማይጨው ኣኽሱም ሽረም ብምኻድ ንኻድረ እናኣከብካ ምጽላም ተጀሚሩ ብተወሳኺ ድማ أنا في السهمان جست عدس وردن سراح بدي سبا أبز تصوعنا اللوان كابا فلوت أوزاي كابا منجستي بيجت توجيتو ناي كادر أخيوات غيرهم كابا لعلي زورد مدو كي تقبلو كابا فلوت أحوحات وزاي ناتفهاله قلو عقوس قواس تجميري لهم أبومبر حوحات خالقوتون كساتة فوصوعي أبومبر حوحات تايلو مليس لي أي سلازي تعملني بعلها خدو سلازي أنا بقنعنا أوسيليو حرفت مدرخ قال ياو قال له ينا وعلو لو حجز مسا
ሕወሓት ዘይተሳተፈሉ ዝብል ጫውጫው ተጀሚሩ ግን ኣብቲ መድረክ ናይ ሕወሓት ኤሰንሻሊ ተወሰኑ ናይ ካቢነ ኣባላት እዚ ኮይኖም መብዛሕትኡ ሰብ ናይ ሕወሓት ኣመራርሓ መብዛሕትኡ ማእከላዊ ኮሚቴ ድማ ኣብቲ ኣኼባ ተሳታፊ እዚ ዲስከስ ጌርና ናይ 2-3 መዓልቲ ኣኼባ ጌርና ኣጽዲቕና ናብ ስራሕ ክንኣትዎም ንብለሉ ሰዓት ሕወሓት ዘይተሳተፈሉ መድረክ ገይሮም ብዝብል ናይ ካድረ ኣኼባ ክንፅውዕ ገለ ተባሂሉ መሬት ዕንፅራር ኮይና ሰሎም መርባዕተ ስራሕ ፈፀምቲ ናብ ካልእ ቦታ ሓደ ንውቕሮ ሓደ ንማይጨው ሓደ ንኣክሱም ሓደ ንሽረ ኸይዶም ካድረታት ኣኪቦም ዘይኣመናሉ ናይ ክሕደት ስራሕ ይስራሕ ኣሎ ዝብል ብግልፂ ሓደ ኣጋጣሚ ክነግረካ ብጣዕሚ ብዙሕ ሰብ ኣቕሊሉ ስለ ዝርኢ እዩ ኣነ ፍሳሓ ታደሰ ኣይ ቲንክ ሰለስቴና ወይ ራብዓዮም ክህልወና ኽእል እዩ ብዛዕባ ናይ ተፈናቐልቲ ጉዳይ ክንዘራረብ ኣፈፃፅምኡ ዝምልከት ዝርዝር ነገራ ክንማየጥ ንኣዲስ ኣበባ ዝኸናሉ ሰዓት ናይ ካድረ ኣኼባ ተፀውዑ ምዃኑ ዝፈልጦ ነገር የለን ኣነ ስራሕ ፈፃሚ እውን ካልእ ሲትረፍሙ ናይ መንግስቲ መሓዳሪ በጀት ኣነ እየ ዘመሓድር ስለዚ ናይ ሕወሓት መሪሕነት ብዝኾነ ይኹን መንገዲ ናይ መንግስቲ በጀቱ ናይ ባዕሉ ገይሩ ዝወስድ ናይ ዝኾነ ይኹን ስራሕ እውን ከም ድሌተ ክዕንድር ኢሉ እዩ ዝኣምን ሕዚ ሓደ ግዜ ብጣዕሚ ዘሕዝነኒ ኣባና ምስ በፅሐ ድሓር እናተበርህልና መፅኡ ተዘይኮይኑ ዳርጋ ዝነበረ ኣሰራርሓ ብጣዕሚ ዘሰክፍ እዩ ስለዚ ናይ መንግስቲ በጀት እውን ከም ድሌትካ ክትእዝዘሉ ዞባታት ብናይ መንግስቲ በጀት ኣኼባ ፀዊዕኻ መንግስቲ ዘይፈልጦ መንግስቲ ዘሕለፎም መደባት ሕወሓት ዘይፈልጦም እዮም ዝብል መድረኻት እዮም ዝካየዱ ነይሮም ኣብቶም መድረኻት እቲ ዝበልኩካ ፅሑፍ ተዓዲሉን ስለ ዝነበረ ካብ ላዕሊ እስካብ ታሕቲ ተሰሪሕሉን ስለ ዝነበረ ስምና ተፀርሐ ነገረካ ኣለዎ እዚ ኣብ ግንቦት ከባቢ ዝተገበረ ኣኼባታት ናይ ካድረታት ገለ ዝበሃል ኣኼባታት ብግልፂ ሽዑት ናይ ኣዲስ ኣበባ ናሃለና ኣክሱም ዘይመሓደርካ ሕመራ ትብለልካ ትፋይል ምክንያቱም ኣክሱም ኣነ ዘይፈልጦ ኣኼባ ይፅዋዕ ኣሎ ማይጨው ኣነ ዘይፈልጦ ኣኼባ ይፅዋዕ ኣሎ መንግስቲ ዝደየቡ ሰባት ዝጠለሙ እዮም ዝብል መልእኽቲ ዝሓልፈሉ ኣኼባታት ይግበር ኣሎ ሶ ኤሰንሻሊ ካብ ላዕሊ ዝወርድ ዝኾነ ይኹን መደብ ተቐባልነት የብሉን መንግስቲ ዘወፅኦም ዝኾነ ይኹን መደባት ኣይ ናይ ሕወሓትን ኣይትቀበልዎም ዝብል ብቁሉዕ ግበር ጎስጓሲ ነይሩ ሕዚ ብድሕሪ እዚ እውን እንተኾነ እቲ ጉጅለ ናብ ኣዲስ ኣበባ እናተመላለሰ ኣብ ቅድሚ እቲ ጠቅላይ ሚኒስተር ንጌታቸው ረዳ ኣልዕለልና ጥራሕ እምበር ዋላ ብልፅግና ይእቶናውሉ ምጥራዕ ተታሒዞሞም ኣብዚ ዝተሳተፉ ድማ ኣብ ወርቂ ምዝራፍን ሰብ ኣብ ምዝውዋርን ዝተፀመዱ እዮም እዚ እውን እንታደሰ ወረደ እውን ይፈልጡ እዮም ስለዚ ድማ እዚ ጉጅለ ንስልጣን ይጠቕምን እዩ ዝበሎም ሰባት መሓዝን እንድሕር ብፍቓዱ ዘይኸይድ ድማ ታርጋ ምልጣፍን ተፈጥሮኣዊ ባህሪ እዩ ኣባይን ኣብ ጀነራል ጻድቃንን ዝኾነ ድማ እዚ እዩ ኢሎም ጌታቸው ጥራሕ ኣውፀልና ተኻሊኦ ብድሓር ዲስከስ ንገብሮ ኢና ዋላ ብልፅግና እቶ እዚ ብዘይንሕስያ እዩ ዝበሃል ሎም ለይቲ ተሓዲሩ ደም ፍሳስያ ኣብ ቅድሚ ጠቅላይ ሚኒስትር ዝተባሃለ ይነገርካ ኣሎ ናተይ ሓደ ለይቲ ምሕዳር ደም ዘፋስስ ዝኾነሉ ምክንያት እንታይ እዩ ሶ ትልመሎ ማለት ደም ናይ ምፍሳስ ትልመሎ ቢሮታት ክትሕድግ ማህተማት ክትምንጥል ስርቂ ደወቢሎም እዮም ሰሜን ምዕራብ ዝግበር ስርቂ ፌደራል መንግስቲ ዋላ ሎለስ ይኹን እንታይ ጎድኦም ወርቂ ይቐርብ ኣሎ ንብሔራዊ ባንክ ስርዓቱ ዘለዎ መንገዲ ህዝቢ ትግራይ ይጥቀም ዘይጥቀምን ኣዩ ናይ ወርቂ ንግዲ ደው ክብል ድሌት የብሎምን ቢኮዝ they are part of the night system ሓደ ኣብ ፀጥታ ይሃሉ ኣብ ፖለቲካ ይሃሉ ኣብዚ ጉዳይ ዝኣተው ሰባት ብዝኾነ ይኹን መንግስቲ ክኾን ድሌት የብሎም ክጃሃሩ ሰሚዓ ኣነ ብሓደ ወይ ብካሊእ መንገዲ ብጅግነቱ ዘድንቆም ሰባት ጅግነቶም የሕድጎም ኣብ ስርቂ ዝኣትውሉ ሰዓት ሰረቕቲ እዮም ሰብ ዝሸጥሉ ሰዓት ሰብ ሸየጥቲ እዮም ዶክመንት ኣፍተር ዶክመንት ኣለና ይፈልጡ ንታደሰ ይፈልጡ መነመን ሰብ ምዝዋር ከም ዝሳተፉ መነመን ወርቂ ከም ዝሳተፉ ፕሮሰኪዩት ንግበር ግን ፖለቲካል ውሳነ ጥንቃቐ ጌርና ኮምፕሊትሊ መኸተናውን ዘማራስሕ ከይንገብሮ ኢልና እናተጠንቀቕና ግን ድማ ሓደ ሰብ ክትንከፍ ድሌት የለን ናይ ሕወሓት ሊደርሽፕ ብዝኾነ ይኹን መንገዲ ትስራሕ ፈፃሚ ንኡ ንስልጣኑ ዝትንክፍ እንተደኣ ኮይኑ ጥራሕ እዩ ክቃለሱ ዝኽእል ንስልጣኑ ክሳብ ዘይተንከፈ ዝጠቕሙ መስሉ ተተራእይዎ ዝኾነ ይኹን ገበን ተሸኪሙ ናይ ምኻድ ድሌት ኣሎ ፓርት ኦፍ ዛት ኢንተርፕራይዝ ሶ ዝታት ኣብ ግምት እቲኻ ጊዜያዊ ምምሕዳር ከይሰርሕ ምግባር ባይ ዘ ወይ ብዙሕ ግዜ ይለዓል እዩ ከይሰርሑ ኣብ ምግባር ሕዝና ኣብነ ጻድቃን ብዙሕ ድራይቭ ኣሎ ብዙሕ ክሰርሕ ይፍትን እዩ ኣነ ንሕወሓት
كيدنا هو حتى سكيور كجبر عاوز جورا من قص بوزح زبالاش هون نجار كل مدلو فلدي هو حد جن سرح فصامي أنا دمسي زنفوق هون صار كان أنا صعد كان كمتصلي لهم استمواتوا سمع يمثلني ثلاث سنين خلتينا تفلانينا كمتصلوا نصعد كان تأزازهم زي قبل مخانو مسفلتو أم مسلم قدم جميرو مفنقل منقس يحسن يرو كم زبايلنا نيو حسد كم زبايل نغري رينا ينا كل فطرو هالولو قريفنا منقس تخوينها لؤخ ناتهم زي تفصم تخوينها يوردان اتس مودس اوبرانداي نايت ليدرشيب نبر حمامي انا دحيره سلاز مصاخو ققليو ناتمساسله بزح كساب انكونفينينس كساب زي فطرلخا او خالوت زورد صرفون كم درفنا قطرها اتقصل እንተቆጽሉ አይተጌታቸው ረዳ ንሕክምና ናብ ጣልያን ከይዶምሉ ኣብ ዝነበረ እዋን ንምክትሎም ጀነራል ታደሰ ወረደ ዝሃዎ ናይ ውክልና ስልጣን ጀነራል ታደሰ ወረደ ድማ ኣብ ክንዲ ናይ መንግስቲ ዕማማት ዘፈጽሙሉ ነቲ ጉባኤ ዝገበረ ፍንጫል እናደገፉ ጌታቸው ኣብ ሓጽር ግዜ ስለ ዘይምለስ ዕማምና ክንዛዝሚና ብምባል ሙስኦም ዝሰርሖ ካልእ ንዓይ ዝዛረበኒ ካልእ እናኾነ ምስ ኸደውን እቲ መንግስቲ ናይ ምግልባጥ ከይዲ ተዋዲዶም እናሰርሕሉ መጽዮም እዮም ነዚ ከይዲ ዘተሓባብር ነበረ ድማ ጀነራል ታደሰ ወረደ እዩ ብምባል ንጀነራል ታደሰ ወረደ እንትኸሱውን ተሰሚዖም እዮም እቶም ወታደራዊ መራሕቲ ዝበሃሉ ንኣይ ሕዚ ታደሰ ሓዊስኻ ኮምፕሊትሊ ዘይለ ነገር ይነግሩን ነይሮም ዘይለ ታይሙ ፓርት ኦፍ ዴር አፕሮች ክነግረካ ኣነ ድንገት ፍልይ ዝበለ መንገድታት ዝጀምረሉ ሰዓት ንጎዮም ዝመፁ ወይ ካቢነ ፀዋዕ ኩሉ ሰዓት ተቐድሙ ዝፍለጥ ተኮይኑ ንጎዮም መፁ حمشت شدشت خوينم كساب شمونته كساب شعنته بدم بقى نايز الرجاء حساباتي مصيا almost every day عندنا عندنا أبزا قد أيزيا أنت هذا سمعت تايلم نقرمني قال يوم نتي جوائز جوارينا هم فلت يقولون له جن أي تقبلنا ين يلومني دحر أنا دق نحكمنا وهوس روتين سرحتون أنا بوليتيكا سرحتنا هو واحد فوكس ونقبل روتين سرحتي تحدث يسرح له وكلنا هو وز وكلنا مستقبله بجلسة تايلوم خيرو أي جيتاچو دق تخيرو نوح جزء سلس أنح تسرح نسرحنا إلهم أنا زوكل هو كلنا نايم نقص سرحك سرحي on my behalf بر on my behalf مش دورت يعني الدرادر أوكل هو بجلسك زعمنا مالتي نتسراويت أي نجيتاچون نتي جوائز جواره كم زين فلت إلى نجرنا ينيرنا أنا استجاقه هو إذا سانو موسانا كوماندز بالون أنا كوماند ريكوغنايز يقبر بعلم زاكوي دم بس أنا لنا بتدب مسارات كونسلز بالون كونسل كوي خلي كوزاي كوماندز بال بفانكشن ديو الله سبات بياو تحدث عميم أنا كوماند يفولت أكمن كابزول نوح جزء كده سلازم كوماندز بحاله تأكيدهم وسينهم يوم تحدثون حوسها نتي فينشارينا ريكوغنايز نقبر وسينهم جن نأي زي خونا نقريهم نقولون نيرو دحار زي نسراويتون وعلو زفر السلاز خونا إلو تحدثه تاشكر تقبله عرسنا غفي تاجر دحر عوارح مالديو أنا تعاليان بس هي immediately مستملسخو خناتات كاوصل يوص مهلاو بدن بتردي ورداتاتنا تقصاصرو ما هتم نحدو ماز مالتيو ازكو بقربا بنوفمبر مالتيو اوكي قربتنا نوفمبر سر مغلق نغركا بناي تحدث افلطو ما هتم يعدق نيرو يفلط نيرو نايزولني بقى حد اوف جريد اوفيسر يزغورو زلو كنرمو اينا يزبح بدم بالتناوب من قد يزقبر نيرو
ብተወሳኺ ድማ ብሕርያ ኣቦይ ስብሓት ነጋ ናብ ፈጻሚ ስራሕ ውድብ ህወሓት ዝኣተው ምዃኖም ዝተዛረቡ ኣይተ ጌታቸው ረዳ ድሕሪ እዚ ዝተገበረ ሽርሒ መፈንቅለ መንግስቲ ናብ ኣዲስ ኣበባ እንትወፅእ ኣወጣሃኝ ብዝበሃል ኣዛዚ ኮርፈ ተነቕተት ከም ዝተገበረለይ ፈሊጠ ይብሉ። እዚ ድማ መፋጥርቲ እትውድብ እዩ። ኣብ ስልጣን ኣብ ዝነበረሉ እዋን ኣብ ዝተፈላለዩ ከባብታት ኢትዮጵያ በዚ መንገዲ እዚ ሰብ ይእለ ነይሩ። ኣነ ግን ልዕሊኦም ሓበሬታ ናይ ምርካብ ዓቕሚ ስለ ዘለኒ ኣባይ ክገብርዎ ዝሓስብዎ ነገር ቀዲመ ይፈልጥ ነይረ ይብሉ። ናይ መሓዝ ድሌት ከም ዝነበረ ኣነ ዝፈልጦ ነገር የብለይ። ንኣዲስ ኣበባ ንመገሻ እናኸድኩ ኬላ ዓፂኦም ፕረዚደንት ክዓግቱ ጥራሕ ከይመስለካ ነውሪ ብዝኾነ ይኹን መንገዲ ህዝቢ ትግራይ ኦቶሪቲ ብጣዕሚ ይኽብር እዩ። ኣናርኪ ክፍጠር ድሌት ዘይብሉ ህዝቢ እዩ። ኣብ መንገዲ ምዕጋቶም ከይኣክል ፓትሮል من ኣውጣሂኝ ዝበሃል ናይ ኮር ኣዛዚ ፓትሮል ሒዙ ፌደራል ፖሊስ ስለዘይህትዎ እዩ መፅኡ ጌታቸው ዳኣትዩ ናይ ኤርላይን ሴኩሪቲ ሓላፊ ደው ኢሉ በይኑ ድዩ ምስ ሰባት ሒዙ እዩ ሕዚ እቶም ተላኣኽቶም የምልጥ ኣሎ ዝበሉ ምክንያት ኣምሊጥ ኣለኹ ማለት እዩ ዝሓሰቦ ነገር ነይሮም ድሕሪኡ ዝፈልጦ ብጣዕሚ ዘሰክፈኒ ማለት እዩ ብምምላጠይ ተበሳጭም ዘውጉዕ ብስልኪ ተደዋዊሎም ክልተ ሰባት ዓበይቲ ሰባት ዘኽብሮም ሰባት ከመይ ገይሩ ወላሂ ተወድውን ኣሲሮም እዮም ከመይ ገይሩ የምልጠና ማለት ኢንክሉዲንግ ፊዚካል ኢሊሚኔሽን ከም ዝሓስቡ ብግልጽ ቋንቋ ይነግረካ ኣሎ። እዚ ብናተይ ታሪክ ከም ፕረዚደንት ሞግደፎ ከም ትግራዋይ ስርዓትን ሕግን ዝፈልጡ ዝብሎም ሰባት ዛዕባ ሰብ ምውጋድ ሓስዮም ግን ድማ ዝነበረ ባህሊ ኣብ ኦሮምያ ትገብሮ ተነይርካ ወይ ኣብ ዝኾነ ካልእ ቦታ ትገብሮ ተነይርካ እንታይ ትገብሮ ወታደራት ድዮም ቶም ብስልኪ ዝዘራረቡ ወታደራት ኦኬ ትዝኣሰርዎ ማለት ኣብቲ ኬላ ዘሕለፎም ማለት ኬላ ዘሕለፈ ምስ ረአየን ክድውል መጀመርያ ኢሉ እንታይ ናበይ ኢኻ ትድውል ሓር በቃ መስኮት ምስ ወረድኹ ቁሩይ ስከፍ እዩ ማለት ዝሃብዎ ትእዛዝ እውን ንባዕሉ የሰክፎ እንድዩ መስለኒ ኤንወይ ዝሰማዕኹ ምስኸና ኣውሮፕላንስ ምስ ኣተኹ መፅኡ ፓትሮል ሒዙኮ መፅኡ ማለት ምስናት ወታደራት ይገጥም እንታይ ማዕረጉ ኣወጣኸኝ أنا كور أزاز كاو زولوا ما حدا. أوكي. تاي خلك هذا اللي مسلك. أو تقرأي بز من قدزي. ما لا وطاي بعلوز فوترو كمان. كاو خالد عزوزي. حزي أبزو قدايزي. أنا بسيل كاو جزا خيوص أنا مقبار دليت كم زنورة فليتاي. أو ديسكشن وين العلو كم زنور. كم تايش ما محب. اليوم يناتي حبريتا سورس. مستحز زلو منقسقاس ኣባላት ሰራዊት ትግራይ ናብ ሓራ መሬት ዝግበር ዘሎ ጉዕዞን ድማ ክኸውን ዘይውልን እቲ BDDR ክፋኖ ዝግባእ ክፋኖ እቲ ዘድሊ ዝንብሎ ድማ ትግራይ ኣብ ትደልዮ ቦታታት ክካተት ዳእምበር ንውልቀ ሰባት ስልጣን ክሕሉ ዝቕመጥን ዝስልጥንን ሰራዊት ትግራይ ክህልየውልን ይብሉ። እዚ ዝብል ዘሎ ኣይተ ጌታቸው ረዳ ናብ ትግራይ ይምለሱ ዶ ዝብል ድማ ንግዜ ዝግደፍ ዛዕባ ኮይኑ ይርከብ። ኣነ ሓደ ግዜ ምን ከም ዝመለመለኒ ስለዘይፈልጡ ካብ ላዕሊ ዳርጋ መጽእ ይጨንቆም ይሕዝ ዝመልወሎ መብሳት ስለ ዝኾኑ ከመይ ከም ዝዓወዩ ከመይ ከም ዝኽርኩምዎም ከመይ ከም ዝቆርጥጥዎም ገለ ይፈልጡ እዮም ሕዚ ኣነ ኦል ኦፍ ሰደን ድንገት መጽእ ብዙሕ ኮምፎርት ከም ዘይስምዖም ይርአ ኣብ ናይ TPLF ታሪክ ማእከላዊ ኮሚቴ ንምዝኽኻር ዝኣክል ዘለና ሓበሬታ ኣብ ዘይተረኸቡሉ ኣኼባ ብኣይተ ስብሓት ነጋ ተጠቂሞም ናብ ማእከላዊ ኮሚቴ ከም ዝመፁ እዩ هو ናይ መሓዝ ድሌት ከም ዝነበረ ኣነ ዝፈልጦ ነገር የብለይ ንኣዲስ ኣበባ ንመገሻ እናኸድኩ ኬላ ዓፂኦም ፕረዚደንት ክዓግቱ ጥራሕ ከይመስለካ ነውሪ ብዝኾነ ይኹን መንገዲ ህዝቢ ትግራይ ኦቶሪቲ ብጣዕሚ ይኽብር እዩ ኣናርኪ ክፍጠር ድሌት ዘይብሉ ህዝቢ እዩ ኣብ መንገዲ ምዕጋቶም ከይኣክል ፓትሮል من أوضحين بهال ناي كور أزازي
ፓትሮል ሒዙ ፌደራል ፖሊስ ስለዚህ እቱ መጽዩ ጌታቸው ዳአትዩ ናይ ኤርላይን ሴኩሪቲ ሓላፊ ደው ኢሉ በይኑ ድዩ ሰባት ሒዙ እዩ ሕዚ እቶም ተለኣኽቶም የምልጥ ኣሎ ዝበሉ ምክንያት ኣምሊጥ ኣለኹ ማለት እዩ ዝሓሰቦ ነገር ነይሮም ድሕሪኡ ዝፈልጦ ብጣዕሚ ዘሰክፈኒ ማለት እዩ ብምምላጠይ ተበሳጮም ዘውጉዕ ብስልኪ ተደዋዊሎም ክልተ ሰባት ዓበይቲ ሰባት ዘኽብሮም ሰባት ከመይ ገይሩ ወላሂ ተወድውን ኣሲሮም እዮም ከመይ ገይሩ የምልጠና ማለት ኢንክሉዲንግ ፊዚካል ኢሊሚኔሽን ከም ዝሓስቡ ብግልጽ ቋንቋ ይነግረካ ኣሎ እዚ ብናተይ ታሪክ ከም ፕሬዚደንት ሞግደፎ ከም ትግራዋይ ስርዓትን ሕግን ዝፈልጡ ዝብሎም ሰባት ዛዕባ ሰብ ምውጋድ ሓስዮም ግን ድማ ዝነበረ ባህሊ ኣብ ኦሮምያ ትገብሮ ተነይርካ ወይ ኣብ ዝኾነ ካልእ ቦታ ትገብሮ ተነይርካ እንታይ ትገብሮ ወታደራት ድዮም ቶም ብስልኪ ዝዘራረቡ ወታደራት ኦኬ ትዝኣሰርዎ ማለት ኣብቲ ኬላ ዘሕለፎም ማለት ኬላ ዘሕለፈ ምስ ረአየን ክድውል መጀመርያ ኢሉ እንታይ ናበይ ኢኻ ትድውል ሓር በቃ መስኮት ምስ ወረድኹ ቁሩይ ስከፍ እዩ ማለት ዝሃብዎ ትእዛዝ እውን ንባዕሉ የሰክፎ እንድዩ መስለኒ ኤንወይ ዝሰማዕኹ ምስኸና ኣውሮፕላንስ ምስ ኣተኹ መፅኡ ፓትሮል ሒዙኮ መፅኡ ማለት ምስናት ወታደራት ይገጥም እንታይ ማዕረጉ ኣወጣኸኝ أنا كورا زازك أو دولوي محدا. أوكي. تاي خلك هذا اللي مسلك. أو تقرأي بز من قدزي. ما لا وطاي بعلوز فترة كهون. كاو خالد عزوزي. حزي أبزو قدايزي. أنا بسيل كاو جزا خيوص أنا مقبار دليت كم زنورة فليتاي. أو ديسكشن وين العلو كم زنور. كم تايش ما محب. اليوم يناتي حبريتا سورس. سللتي مدبلنا قالوا لها كبرات تخاتلت تግራይ ሚድያ ኔትወርክ ነሳዕ ዘዳለናልኩም እዋናዊ ዛዕባ ነዚ መስል ነይሩ ንምክትታልኩም ካብ ልብና መስግን ሰላም عديدا نغوسن راسن عدحراسن قداسن توقاسن عدقل الصبزل أراراي يقرفولنا صبر اللوات تقراي نحار الراي تولدنا نحرر نحار الراي تفترنا نحرر نحار الراي تولدنا نحرر نحار الراي تفترنا نحرر